قد بيرسيو ما أنت وحلا إيجي مشقة على الإنجليزية يا مشقة محمد أبيب هدي هرتين اللي جوجو رع أجادة والله جوني ما مالك هسي إدين بلعبتي ما حال الله يستعين أبيب تبوتي بقى قبتي بس بور تبوتي سقط وحاصر المها ومحاد موسى السودان يا عباد وين تا أرجع حسنا عم سقما سقوط يا وح اللي قيان يا بابا أبور مي يا أودر وح الله يسعى هدي ما تهبر عفان يا قد بيرسي يا وريك على ديكو هرجورع أجادة قبل دي نجور مرة هم كي مريحان قبصري أول عدي حسن مرافق يا عبد الرساق علي أدون إني لهاير يا حسن مرافق وبليه ور مريحانو هم كي قيب يسوعلي السلام عليكم ورحمة الله تعالى وبركاته كل تو عنه ولا سنة ما نبض الصومالي جوب كستي جوب كستا جوكتان وبرنامج يعني افتي من تحقيقي كون ما تسكت التاجي إنه نكي إلى عبيبها إيش الصبر روك هذا شيء يبشي قدر بيرسي أو أتشهد ولا نبوي كودي لجو هرجورع قلب كلا كمان إيه برنامج كأيام كفران قيد ونا قلب كلا بعد برنامج كمان تا إفتيمي تحقيقي كوا حسن منافق وقاس كي مرة حام بريا الله هدو الله يهي وقاسو هو كقريب يسوعلي وهذا إذا سو وذا علين لين بري يسوعلي وهذا إذا بري سو علين لين قريها الشام شو تركا iyo qoriyaha dhishiikaha eegi ma haasi kaaw qoriyaha dhishiikaha ee 90 xaba ah eegi warsadan iga sii isneebaradana ii soo celiya waxa sidoo kale hubki ku cadaaday Cabdirsaaq Cali Adoon oo gacanta midiga Xasan Munaafiq ah iyo Xasan Munaafiq inay lacagtan lahaayeen hubkan lagu soo iibiyay magaca dawladda Soomaaliya Cabdirsaaq Cali Adoon soo iibiyay Xasan Munaafiqna waxa looga yeeray meeshii xalanahay xalane baa looga yeeray qodobkeena koowaad baan ugu dayaa barnaamijka gudoo biirsiyo ina abiib war baa loo soo jaray muuse juudana wuxuu doonayaa intuu bajiqiyo oo bahdilo eegay ninkana waa nin ciil qaba muuse juudan oo xaasid ah oo doqona oo aan waxba ilaawin ninka dhalinyarada ah ee waxa way beesha sabuuro ka dhashay wuxuu u doodaa oo kasoo jeeda oo kasoo baxay gobolka Awdal togdheer laga burcana laga soo dooran berberana laga soo dooran hargeysana laga soo dooran ilaahayna xaq sheegu leeyid eegay anaga anuu samaroon mayhi eegay muuse juudan iyo ina abiibna waa ismayhi waa laba nin oo Soomaaliyeed laakiin ilaahay wuxuu yiri xaq sheega eegay oo cadaalada ku dhinta ninka gobolka Awdal baa laga soo doortay waxa uu dhaqdhaqaaqo oo waxa weeye u dagaalamana waa shacabka awdal iyo qabiilka uu kasoo jeeday ee gudubirsi intaa waxa uu dheer inuu u doodo danyarta berberaya hargeysa iyo burca joogta oo ay xoolahooda cunaan argagixisada halka joogtay muuse juudan ugu horeeyo iyo saleeban abilahab eegay iyo waxa weeye geeyasha xaban iyo kuwa lamidka ah shacabka masaakiinta eegay ee hantidooda cunayaan iyagana waa u doodo Soomaalida xukumaamada wadaanti geelida kaafila geelkana ku durta markuu reer awdal iyo boorama iyo bakii meesha uu ka yimid deegaan ku soo jeedo u doodo wuxuu raaciyay kuwa hargeysa jooga ilaa xilba ka saaran xilbaab uu yahay laakiin argagixisada SNM eega ya abaad weyn halka joogta qabyaalad waxaan ahayn dhagahoodu ma maqlaan afkoodu ma soo maro ninka dhalinyaradaaba ku dhex jira eegi wax hadee firig firig leh dhowr tobanayada kale ee gadabuursi waxa weeye xilbaanada lama arko inkastoo shalay gudoomiye ku xigeenkii kasoo jeeday beesha samaroon waxa weeye si adag ula hadlay faratoon faratoon oo cidla fadhiya cidla eegay oo horgalnimo intuu dhaafay waxa weeye garaad goos noqday waraabo gaboobay oo cidna waxa weydiin magalood ah magac u yaad ah eegay horta waxa bakhaarad weyn idinku ah gadu birsiyo nin waxa weeye magac u yaal ah oo magalood ah oo waxa weeye deegaan iyo tol iyo dad iyo ehel la socda midna aanu jirin oo bartii ku jira ibraahim tolowaab yaa loo rajay ninkii samaroon ee berigii gadubirsiye nimankii waxa weeye SNM raacay maxaa leh cabdiraxmaan tolowaab yaa loo rajay bartii buu ku jiraa bartii ina tolowaa eega ina gadubirsi waa bartiisii buu ku jiraa faratoon horta ceeb iyo gaf bay idinku tahay in faratoon wiilkiina waxa weeye farafarayso meeshana waxa haysta kan maxkamadda fadhiya waxa weeye waa nisaaq kan waxa weeye gudoomiyaha gobolka waa isaaq kan maxkamadda haysta waa isaaq kan saldhigga haysta waa isaaq
كجاشي هتجوعواسا ميل والبعيد تجوع تواني ما ساقوي لما بيرودو سمين بارتين بلا ديجي يقول كني هذا قصور كقصور كواي قصور كواي نساقتي بلا ديجي قصور وموسى تودان بعذر أه نقول له قدومي يا محكمة الصري قدومي يا محكمة الحوسي قدومي يا محكمة الدحى قصورها قرن تليها إذا كقرن تليها بولس واحد وموسى تودان بين مادرين قارن عذر بيا قارن بين مادر بيا بلا ديجي وحنا هادين هي اللي الدولة يانا وإنا أبيب ونقل سعودية ستة جرابة وحنا هاي ويل كاير إيه أنا إساق بعد اللي يهدا وش تبدي ده أنا حينا سومالي لنا ده حال كده إساق بعد إنت كأرمي سارة وإساق إدي عن إساق أقلين وح إساق دولة يانا أقلينا إيه مش هو كبح حيسا حتى يربطين يكون وراتنا وجبينينا هذا الكي أضيع ضرط كلها تي في كلها وميريا كلها إدي عن حوالي طاية قاضرين سن كانوا أدلوا لنا إن يوم ذي حضور سرقة جو جميننا تي بس عطاء هل ما له تبوت ويبغطيان بس برو صواري وذقاتان إيجي حسبي الله الله كل ما مسجودان بفرنا تقول كل مي أرسابا كل كل مي إيجي إن أبي بح الله على الوهستا بركة كل برسيو إيجي وح الله صلا إن أبي ما هو أيدك هذا وحشكور ويدان وتقول لماذا كدري الويدان لماذا ستكون ورانسا انا ترى شعر هايو وحوي الصومالي لماذا كدبت هايو قلبي في عنو نصبو قبباتي لكن قبل لماذا ماها انا تقول لما قالت بل ويكين وحا ولا حكي يرسا يقيل لك يرسا فرتكور الله يستو وضيب عن الدين مدير باندين مدوين باندين موسوشودان باندين كو دلاي با قوريو اسيتا كي تليا عيدان كبوليس كاريانيا كي محكمة دائريانيا قرصور كباريانيا كدو برسيو أرسل رونو أرحني حالي دين نقل مس أرينا كني بالواحد قيلين كنا كبع عيسى إيه دقيس وبير رخيصة وحل لي يجبوتي وتجي جبوتي مسح اللي ما بتجي مدحوينها تجي أو هنتي وطلع أو كوري كله أنا وها تلو كملي كوري نكملي قفقة دون ينو العك ودب دب شيء ما دب شيء العك سوقاتو دب كيس بابية إنت أنا تاقة دني وعكور رسالة قاتو مسوم ما سوقي الباب بدل تاقين نقطة كورس ما أنت هون دلها الله يو وحيقول والله يو بالله يو طلاه يا أرودي إن أنا كل دولار أكون سو موسجودان قريب كله ودقاله كله وهنتب كله وويل كساتك وحاس كساتك عروي ساتك وعند والباطك تا محا مالك إذا ود ما يشوف رسول يريان وتبوت ما تيجي باسبور كله يقول تكنا يوم كده دمنا باسبور كسوقات إنت ها سالك راع تبوت بوتك تبوت كي موسجودان إنت وحول قد عن إيه نحكي كسر مي تبوت ما رهين إسماعيل عمر الجيل له قبل لي سنك بحيني ما روحي ولا جود أبتي وأنا روحي أنا بحلي هنا أبي قبل إسماعيل عمر قال لي أنا ما بحين شرنا إسماعيل عمر قال لي ذيك اللي فلفي ما أتنا أنا يا شحدي رابتي أرتيك أنت لو بدك لي تيكا تاكا تيكا تاكا أنت لو بدك لما جوبت هذيك خسارة هنا أبي بحرق بس محاج بوت وتخ مسجودان شرنا قبل بكم بحيني قريو كلية دتك سبعة كلنا بلا دقيقة ما لك استوت تيا أنت يا رادل أسقطوا لي تبوت وتخ باصبر تبوتي ودولتي حسارة ده كقائل حسارة ده ما يدور بقولي بي حسارة ده مع بعضوين بقولي بتين عبيب ما سجود بيرسي بقولي بي برت وإن لك رجعت عدة صوت دورت إن عبيب ما جد بيرسي بع ما سوى يدور تصوت دورت وعي مسجودان قتيو ما قتي بصوت دورتي ما سأوضع يبور ما يجد بيرسي بصوت دورتي حسارة ده كقائل قصورة الأولى دم بقرب وقلي وإن لقبته لبقوتشي سيدي موسى تودان شيء يوركي أفكي أضو كهذي أفكي موسى تودان بوها سيدو هذي شري بنو هذي وإنك على قبته ناسها لا يقرعه قد كبعوا يا سيدي ذا لا تقو لتشلعيه لقويه سيدو أضو شيء صوت إن عبي حوي سيدي لاندري بوصعود سيدي نين لسما بوصعود ما أقرا مرك وحي ركز كوس سجن أو أمتك كلا دنتين أو إمامات المسجدان يا عبادون تحيلده وتاجيهن إيه رك بيس أركان رك بيس أركان ولا لما جاني ولا بتشقي هذا أختي المسجدان وح أفكس أقولك بحجري أو يش بلجني سوماليا صار راعي شنط ما أمر جولة صار راعي سوماليا عدو دخل ويل يرير ويل يرير رهرتي يا بافطي قلص قلص يا قصو بحي إيه صد نجلي يا فطي بام كروي صد نجلي يا با نف إمام بخ فطي وما جاني لكن ما تسيدي هل جميع يساو قوتيني قوتيني وحل الدوني إنا عبيب إلا قورا عبيب فرن بيدي صدري قدو برسيو حتى نقلي ديهن وضح مغلسان أنا ما أركسي هذا ما أركرو
بستوردو سدد بقول او حبوي او مش مد ولا بشان يتون غلط هاي سبنكا رصاصة سبنكا ايو تدي سبنكا ايو شلكها ايو نشيكها ايو ايجي يسوق و وعراق بانكو غاري دم باو رصاص اها سندكا مانتا غوتدن غوتدن ايجي ومع التكنيك دودي مع الهوكو دي مع الحوية سبنة دودي مع الدب تشعو دي شدتا لبك كن اونين الى صدح كن اونين هوب عيدا قارة هوب اي قادة كرام مانكو ايها ماشا لقيها وحاكلو اللي شاقيا لبك قاري وكلا اينا صوص اعلان لبدا قاري حواد الله صومرين يا حواد الله حواد الله محمدو سو بلا هوب متيدين اما هاد در تاتوس كحباية يتوبيان كهاي سبلو شيء افك هاي يندكتو حواد الله حواد الله حواد لو لبا غاري وكوسو سولا اما سيدي مريحان با قنيمه هليسا اما جلي سما دوريسا كل لي انو حقا دنيا وا كسوينا سا سا افكو كل تاغني والله بالله ندى شوالا درغانا كترن سيدي حاسك وان سو اسو قبلنا با كل قفله بابين ايغي وحبان ندمين ندى شوالا درغانا كترن سا سو قبلنا قفله بابين حواد لو كفايديستوك اما هذا سبلو شهيدي ما فتالك حمايه هرغل كاها هيدي ما وروبك كفايديست حواد حسن ويدوك نصوص على أبتنا ما يغاوانا وعلى العاسم يجي حلالنا والله غيري سيدك ديك حلالنا هادو تشوكا بو بو حان سميحة أرياء عبد الرسال علي أدوره بدادي قليس يبوليه بدادي قليس حلالنا الله غيري هوب كان مفاها بالي تحي هوب كان قبيلك كعانت هوب كلي درباحه سيدة عادة هادو حلقون رباحة يا حلالنا مريحان قوليستو قاس قاس وقاس قوليستو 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 ويدوسو همبليينينا هوب كو حلقسو قاسي نور مريحان وهو بقى إحنا جسوا قاسي إيجي أقريها وإحنا قاسي وصوص عنا وصوص عنا تماهير توصوص عطاية ها وحن وحن لايلات لبيو تمان قاري صدق يتمان قاري إيجي أو رصاص يقريها بإذن الله تعالى ولو قريها نشيكها أدبر و أنا بيرو حبتي هذا البلد قف بساق عن طوق من سيد دبتشح دبتشح وين بهلين إيجي قريها نشيكها عن طوق غاضو تماهير تقريها سو بعثك هو بقى إحنا جسوا قاسي النيو أو يقريم هذا مركز هشال مكان القديم هذا هبلو بركينا ندوسين جدا مرة حالة بركينا نكون ماض وربنا كسي شرقية قل برشوا ويل كنا دفاع ده إيه قلني ماذا كتعلم خير يا بركة يدري شنو السلام عليكم ورحمة الله تعالى وبركاته.